اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، میݙے سامعین، دلبر مولائی دا سلام پہنچے۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو۔ اللہ تساں ساریں دے اتے سلامتیاں، برکتاں عطا فرماوے۔ اڄ ساݙا سلسلہ چلدا پئے مزاحیہ شاعری دا۔ اے تاں ڳئے بڳئے سݨویندے ہوسوں۔ ڈیرہ غازی خان دا ہک بڑا مشہور شاعر ہے، جیندا ناں ہے محمد بخش زاہد۔ ذات دا ارائیں تھیندے، فرید آباد کالونی ڈیرہ غازی خان دے وچ اوندا گھر ہے۔ اے 1949 دے وچ پیدا تھیا ہا۔ احمد خان طارق کنے شاعری دی اصلاح گھندا ہا۔ ایندی تعلیم انڈر میٹرک ہے۔ اے 1980 کنے شاعری کریندا آندے۔ ایندی کتاب اک دے پتر چھپ کنے آ ڳئی ہے۔ اے میݙا کیمرہ مین تہاکوں کتاب دا عکس ݙکھلیندا پئے اور پچھلے پاسوں شاعر the photo وی ݙیکھ گھنو۔ اے محمد بخش زاہد the photo ہے، ایندی کتاب ہے اک دا پتر۔ ساری کتاب مزیدار ہے۔ میں نمونے دے طور دے اتے انہیں اپݨی محبوب دا جیرھے انداز نال سراپا پیش کیتے، ݙو قطعیاں دے وچ او پیش کرݨا۔ ول انہیں دی ہک حسرت ہئی، میکوں کیجھی ذال ملے، او وی ݙساواں۔ اے محمد بخش زاہد دی کہانی ہے، مطلب دلبر مولائی دی سمجھو۔ میں اللہ دی مہربانی رڄا پڄا بندہ، میکوں ہر شے دی تھوڑ کائنی۔ ہݨ محمد بخش زاہد دے محبوب دا سراپا سݨو۔ زلفاں ونگریاں وانگ پلالی، ݙند اچھالویں وانگ ݙندالی، نک کریلے وانگوں لمبا، زاہد اکھیاں ہن گڑدھالی۔ ولا آہدن، بت سڄݨ دا جھوٹے وانگوں، سر جھلاری لوٹے وانگوں، اتلا تھوݙ اے وال برابر، تلواں ہے پتروٹے وانگوں۔ اے انہیں دا مزاحیہ قطعے ہن۔ تے ہݨ انہیں دی تہاکوں ہک نظم میں سݨوینداں، جیڑھی انہیں اپݨے خواہش رکھی ہے۔ استاد اکرم قریشی ہک نظم لکھی ہئی ٻالیں واسطے، اللہ سئیاں کنوار ہووے، انہیں ہوندی پیروڈی لکھی ہے۔ او پیروڈی سݨو، او کیا ہے؟ اللہ سئیاں ذال ݙیوا، ساریں صفتیں نال ݙیوا، متھا کٹ دی تھالی ہووے، تھوݙیں توݨی کالی ہووے، اتلا ݙند ݙندالی ہووے، تلواں حصہ خالی ہووے، ٻولݨ وچ گڑدھالی ہووے، خلق دا ہوویس کال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا۔ اکھیں اصلوں چچیاں ہوون، ڳلھاں پل دیاں ڳجھاں ہوون، ݙانور وانگوں خچاں ہوون، ایڑیاں ݙاڈھیاں اچاں ہوون، نال سہیلیاں لچیاں ہوون، ایہو جئیں ہر حال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا۔ قدوں اصلوں لنڈی ہووے، سڄی ٻانہہ وی ٹنڈی ہووے، رنگ امریکن سنڈی ہووے، وزن وچ نہ کھنڈی ہووے، پھوکݨی وانگوں پھنڈی ہووے، ہووے ڈھڈھ دے نال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا۔ نک دی اصلوں پھینی ہووے، تاک تاں جیویں بینی ہووے، فیشن دی لاطینی ہووے، سوہرے نال کمینی ہووے، نام وی جیندا رینی ہووے، لنڈے ہوون وال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا۔ عیداں جینکوں ویر نہ ݙیوے، پھل سڳا کوئی پیر نہ ݙیوے، سدھا منہ ہمشیر نہ ݙیوے، زاہد تھی دل دھیر نہ ݙیوے، ڄاوے ٻال تاں کھیر نہ ݙیوے، نسل دی سہیوال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا، اللہ سئیاں ذال ݙیوا۔ اے اوندی ذال دی نظم ہئی۔ اڄ کل تساں ساریاں کوں پتہ ہے، بجلی دا بل کڑکار گھتی پن، غریب مردے نہ جیندے۔ انہیں ہک بڑی شاندار ہک نظم لکھی ہے بجلی دے بل دے حوالے دے نال، او وی میں تہاݙی خدمت وچ پیش کرینداں۔ اے ݙوجھی انہاں دی مزاحیہ نظم ہے۔ اے وی اوندی کتاب اک دے پتر وچوں ہے۔ بل بجلی دا جیویں آیا، منشی سرور پڑھ سݨوایا، 24,000 دی بجلی ٻالی، پچھلا بل وی رہندے حالی، کل ہے 3641، یونٹ دی جا پئی اے خالی۔ رقم سݨ تے دل گھبرایا، بل بجلی دا جیویں آیا۔ 12,000 the tax دٻیونے، 2,000 پورا سود لیونے، 35 وادھو لکھ ݙتونے، میکوں جیندے مار گھتیونے، ݙاڈھا ہݨے آ رڑوایا۔ پیسے کٹھے کرݨ پیاں، گھر سارا پھرلیندا ریہاں، ناسے تاݨی جا ان تھیاں، رن کوں آکھیم وٹ کے جیہاں، کلہا سوکھا ہم سوایا۔ بل چا ڳیاں بجلی دفتر، ٻیٹھا ہا ہک وݙا افسر، ونڄ سلام ولایا ݙر ݙر۔ بل پھرول تے آکھیم سر سر، متھے وٹ پا ہس الوایا۔ چپڑاسی کوں ݙتس گھنٹی، پھکا مار تے کھادی ہنٹی۔ آکھیس ہیوی ونڄ گارنٹی، منٹ نہ گزرے ہن 20، عملے پورے کوں سݙوایا۔ چیکنگ آلے نال بھڄونے، میٹر غور دے نال ݙٹھونے، پوری صفر گھٹ کتونے، ولدا میکوں نال اندونجے، افسر حال حویلا چایا۔ ریڈنگ والا سنگل پسلی، ناں ہا جیندا اسلم اصلی، بندہ ݙاڈھا ہا او نسلی، شالا بھڄیس لنڈی پسلی، نواں کڈھ قانون ݙسایا۔ آکھیس چاچا اللہ راہسی، بل بھر نوھی اندی پھاسی، اڳلا بل جو تیݙو آسی، رقم بل دی کھٹدی راہسی۔ زاہد چپ کر گھر ول آیا، بجلی دا بل ول ول آیا۔ خدا حافظ۔